مصطفیٰ دا نور، ہک علی دا نور۔ ہݨ اللہ چاہندے پھر اس نور نوں ملاوے۔ اللہ نے نبیاں دے سلطان نوں بیٹی عطا کیتی، جناب سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا۔ سنو۔ رضیہ، مرضیہ، زکیہ، عالمہ، غیر معلمہ، محدثہ، ام ابیہا۔ اینوں بی بی عصمت و طہارت دا بے کنار سمندر۔ اینوں علی المرتضیٰ امامت و ولایت دا بے کنار سمندر۔ اینوں قرآن نے سورہ رحمان وچ قصیدہ پڑھیا۔ قرآن آکھے، مرج البحرین یلتقیان، بینہما برزخ لا یبغیان، فبأی آلاء ربکما تکذبان۔ اللہ پیا آہدے میں نے دو سمندر جاری رکھے، ان دونوں کے درمیان پردہ رکھا۔ پردہ اتنا عظیم تھا، ایک دوسرے سے تجاوز نہیں کر سکتے۔ پھر ارشاد فرمایا، فبأی آلاء ربکما تکذبان، تم اپنے پروردگار کی کون کون سی نعمت کو جھٹلاؤ گے؟ پچھیا ڳیا بھئی مولا، اے جیڑھا اللہ ارشاد فرما رہے، او سمندراں دا تذکرہ کیتا ہے۔ دنیا تے تو سمندر ہی ہک ہے۔ سمندر اس کوں آکھدے جیندے چ دوسرا کنارہ ہی ناممکن ہووے۔ تے اللہ نے دو سمندراں دا تذکرہ کیتا ہے۔ اے دو سمندر کیا ہے؟ معصوم فرمایا، ایک ہے امامت و ولایت کا بے کنار سمندر، ایک ہے عصمت و طہارت کا بے کنار سمندر۔ جو امامت و ولایت کا بے کنار سمندر ہے، وہ ہے میرا دادا علی ابن ابی طالب۔ جو عصمت و طہارت کا بے کنار سمندر ہے، وہ ہے میری دادی سیدہ۔ اے دو سمندر، پھر اس درمیان چ پردہ، بینہما برزخ لا یبغیان، درمیان میں پردہ تھا۔ اس پردے کو اللہ نے عرش پہ اٹھایا، مصطفیٰ نے فرش پہ اٹھایا۔ جب یہ دونوں کا آپس میں یلتقیان ہوا، جب یہ دونوں سمندر آپس میں ملے تو نتیجہ کیا نکلا؟ قرآن پیا آہدے، یخرج منہما اللؤلؤ والمرجان، دنیا میں مونگے اور موتی، لؤلؤ اور مرجان پیدا ہوئے۔ لؤلؤ سے مراد ہے حسن، مرجان سے مراد ہے حسین۔ حیدری۔ 4 شعبان، 3 شعبان نوں امام حسین دی ولادت باسعادت تھئی۔ مولا دنیا تے آئے، تاریخ موجود ہے، روایات وچ موجود ہے۔ امام حسین دنیا تے آئے 3 شعبان نوں، تو فوراً نوازے، اور اے نام بھی خود خالق رکھے، خود خالق نام رکھے۔ کیونکہ جیلے امام حسن آئے دنیا تے، ولادت تھئی، تو فوراً آواز توحید آئی، جبرائیل، ونڄ میرے حبیب نوں میرے سلام بھی ݙے۔ تے اس نوں ونڄ کے آکھ، توں تے علی ایویں ہیوے جیویں ہارون تے موسیٰ ݙوہیں بھائی ہن۔ ہارون وصی ہئی موسیٰ دا، علی وصی تیرا۔ ہارون دے دو بیٹے ہن، ہک دا ناں ہئی شبر، ݙوجھے دا ناں ہئی شبیر۔ ایندا ناں رکھ شبر، جیڑھا ݙوجھا آسی اوندا ناں رکھیں شبیر۔ ݙوہاں شبر شبیر عبرانی زبان دے لفظ ہن۔ عربی اچ شبر دا معنی حسن، عربی اچ شبیر دا معنی حسین، اردو وچ حسن دا معنی خوبصورت ہے، حسین دا معنی خوبصورت۔ یا بہت مہربانی، مہربانی۔ یا اور میں ایک حدیث نال ٹچ کیتی ہے، ان الحسین مصباح الہدیٰ و سفینۃ النجاۃ و زین العرش۔ نبیاں دے سلطان فرمایا، بے شک میرا حسین ہدایت کا چراغ ہے، نجات کی کشتی ہے، عرش والوں کی زینت ہے۔ کہا کہ یا رسول اللہ، حسین کب تک ہدایت کا چراغ رہے گا؟ اور کب سے حسین ہدایت کا چراغ ہے؟ فرمایا، جب سے حسین دنیا میں آیا ہے۔ نجات کی کشتی ہے، عرش والوں کی زینت ہے۔ کیسے ہے؟ فرمایا، 3 شعبان، جیں ویلے امام حسین دی ولادت باسعادت تھئی، جبرائیل ٹریا 70,000 ملائکہ نوں نال لے کے، ہک جزیرے چ گزرا، فطرس نامی فرشتہ۔ ہائے، اللہ پروں ٻال کھس لئے، ہک جزیرے دے وچ سٹ ݙتا۔ اس آکھیا، اماں مثلی کوئی ہے مجھ جیسا؟ اللہ نوں اس دی ڳل پسند نہ آئی۔ پتہ نہیں کتنے عرصے توں آئی۔ جیلے گزرݨ لڳے، جبرائیل ملائکہ نوں نال لے کے، تے صلوات دے نعرے دی آوازاں بلند ہن۔ اتھاں ہکل ݙتی اس، جبرائیل، جبرائیل، خیر ہے، قیامت تاں نہیں آ ڳئی؟ کتھے جا رہے؟ مدینے۔ اس آکھیا، کیا کرݨ؟ حسین دی ولادت تھئی ہے، مبارکبادی ݙیوݨ جا رہے۔ نام حسین سݨیس، آسرا ملس۔ آہدے، منت لا، میکوں چا کے لے وینا؟ آکھیا، ݙو کم میرے کول نہیں ہوندے، ہک واری چا کے لے ونڄاں، میں لے آواں۔ پتر آہدا سے، چا کے لے ونڄ، وت میری مرض ڄاݨے تے او ڄاݨے۔ بس چایا، بہت جلدی مقصد تے آواں۔ چایا، مدینے آیا، نبیاں دے سلطان نوں سلام کیتا۔ اے مختلف روایتاں ہن۔ بھی اس آکھیا، جی یا رسول اللہ، فطرس آیا ہے۔ نبی فرمائے، کیویں آیا ہے؟ شفا منگݨا چاہندے۔ بعض آہدن میں نبی فرمائے، میرے حسین دے جھولے نال مس کر۔ مس تھیا، پر وال ملے، پھر اݙیا۔ پھر اس آکھیا، اماں مثلی کوئی ہے مجھ جیسا؟ انہاں ملائکہ آکھیا، پھر وہ دعویٰ؟ اس آکھیا، جی پہلے دعویٰ تھا، دلیل نہیں تھی، اب دعویٰ ہے تو ساتھ دلیل بھی ہے۔ اس آکھیا، کیسی دلیل؟ آہدے، من مثلی انا عتیق الحسین، کوئی ہے مجھ جیسا؟ میں تو حسین کا آزاد کردہ۔ حیدری۔ فطرس جیسے فرشتے نوں شفا لے کے اݙدا ویکھ کے کسے شاعر نے شعر لکھیا، اس آکھیا، آ تو بھی مانگ لے در حسین سے شفا، آ تو بھی مانگ لے در حسین سے شفا، حکمت میرے مولا کی وسیع و عریض ہے، کتنا بڑا طبیب ہے زہرا کا لاڈلا، فطرس میرے مولا کا پہلا مریض ہے۔ امام حسین ازل توں ہدایت دا چراغ، نجات دی کشتی۔ توجہ فرمائی۔ امام حسین علیہ الصلوٰۃ والسلام، اور میں روایات دا ضامن ہاں، زیادہ تر امام حسین رسول خدا دی زبان چوس چوس کے حسین بݨے۔ سو ہزاراں مرتبہ حدیث سݨیے، نبی فرمایا، حسین منی وانا من الحسین، حسین مجھ سے ہے، میں حسین سے ہوں۔ اور نبیاں دے سلطان جیڑھی اے حدیث بیان کیتی ہے، حسین ہدایت دا چراغ ہے، نجات دی کشتی ہے۔ رسول خدا زمانے نوں ݙسݨا چاہندے ہن، او زمانے والے، ہر دور وچ ہر بندے نوں دو چیزاں دی ضرورت ہے، ہدایت دی بھی ضرورت ہے، نجات دی بھی ضرورت ہے۔ ہدایت و نجات دی ضرورت ہووی، در بدر نہ پھرے، در حسین تے آوے۔ اتھوں ہدایت بھی ملسی، اتھوں نجات بھی ملسی۔ حسین ہی او واحد ذریعہ ہے جس دے در تے اتھوں ہر شے ملسی۔ فقط ہدایت نہیں، فقط نجات نہیں، بلکہ توحید بھی ملسی، رسالت بھی ملسی، امامت بھی ملسی، نماز بھی ملسی، روزہ بھی ملسی، غیرت بھی ملسی، حیا بھی ملسی حسین دے در توں۔ معلوم ہویا جو بھی حسین کو مانے گا، غیرت مند بھی ہوگا، ہائے ہائے ہائے، نمازی بھی ہوگا، توحید پرست بھی ہوگا۔ چپ کر گئے ہو؟ میرے بھائی، میرے بزرگ، میرے قدردان، حسین نے اتنی محنت کیتی ہے۔ اور اے اساں مجلساں، اے عزاداریاں، اے ذکر، اے اذکار، کسے دی دل آزاری نہیں، بلکہ محبت ہے، اور اس محبت دا تقاضا ہے، جس نال بندہ جتنی محبت رکھدا ہے، اتنا اس دا تذکرہ زیادہ کریندا ہے۔ ایویں نا جی، حسین محسن انسانیت، ساݙا محسن ہے شبیر، ساݙا محسن ہے حسین۔ پھر اس محسن دا شکریہ ادا کرݨ واسطے اساں ذکر حسین کریں۔ میں اڳے دے بھی گوش گزار کیتا ہے، بھی تیکوں 2 فٹ دی کوئی ڳلی چا ݙیوے، توں نسلاں نوں یاد کرینا، وصیت کرینا، میرا محسن آ ڳئے، ایندا خیال کرائے، جو اے دھی بھیݨ دی شناس ݙتی۔ جئیں دھی بھیݨ دی شناس ݙتی ہے۔ امام حسین اگر کربلا اچ اور امام حسین اور یزید دی جنگ کیا؟ اقتدار دی جنگ ہے، تخت دی جنگ ہے۔ اور جیڑھا بچپن توں جنت دا سردار ہئی، اس نوں دنیا دے تخت دی کیڑھی لوڑ ہے؟ چپ کر ڳئے۔ جیڑھا بچپن توں جنت دا سردار ہے، بھئی اس ویلے تاں نانے دی جھولی اچ ہئی نا۔ جلے نبی فرمایا، ان الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ، ہے؟ امام حسین تاں اس ویلے توں جنت دا سردار ہے۔ اور تساں سارے ڄاݨدے ہو کہ جنت کتنی وسیع ہے۔ ہک دفعہ جبرائیل آکھے، مالک ہے اجازت، ویکھاں حسنین دی ملکیت۔ حکم خدا، جبرائیل دی پرواز دا پتہ ہے، بھراواں یوسف نوں کھوہ سٹیا۔ آواز توحید آئی، ستویں ہیٹھ توں تلے لڳا ڳیا، صف ملائکہ چوں کڈھ ݙیسی۔ تاریخ آہدی، میں کسے کتاب وچ نہیں پڑھیا جو اللہ ݙسے ہووے بھئی فلاں کھوہ ہے۔ اتنی تیز رفتار آئی جبرائیل دی۔ اڄاں یوسف ستویں ہیٹھ تک نہ ڳیا، پر آ ݙتے۔ 30,000 اللہ نے زیادہ پر ݙتے یا 90,000 پر ݙتے۔ اس پرواز شروع کیتی۔ صاحب کتاب نے لکھے، 90,000 سال پرواز کرݨ دے بعد جبرائیل تھک کے ہک مقام تے ٻیٹھے۔ نال آ کے لعبہ حور پچھے، جبرائیل کے ودا کریندیں؟ تساں لعبہ حور دا ہی پتہ ہے تہانوں بھئی او کون ہے؟ ہݨ میں ݙساں وی، میکوں ݙسݨا پوسی۔ ہاں جی، لعبہ حور او ہے جیڑھی امام حسین دا جھولا جھلیندی ہے۔ پچھیس، جبرائیل کے ودا ڳلیندیں؟ جبرائیل آہدا، حسنین دی ملکیت ودا ݙیہدا۔ لعبہ حور آہدی، جبرائیل بس کر، تھک پوسیں، اڄاں حسنین دی نوکرانی دے ویہڑے چ ہی ٻاہر نہیں نکلا۔ حیدری، او بھائی جس دا رقبہ اتنا ہائی، جس دی جنت دا اتنا وݙا رقبہ ہے، جبرائیل نہیں ویکھ سڳیا، اس نوں دنیا دے اقتدار دی کیڑھی لوڑ ہے؟ ہائے، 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 میں نہیں سمجھا سڳیا۔ اس نوں ایݙا وݙا بادشاہ حسین، اور امام حسین دا تذکرہ ہر کہیں کیتا ہے۔ حتیٰ کہ خواجہ اجمیری، شیعہ نہیں، ماتمی نہیں، عزادار، توجہ ہے، اہل سنت ہے۔ او آکھے حسین تیرا بھی کچھ لڳدا ہے، حسین فقط شیعہ دا نہیں، تیرا بھی محسن ہے، توں بھی کچھ حسین تے لکھ۔ کاغذ قلم دوات چاتا، پہلا شعر لکھس، شاہ است حسین، شاہ است حسین۔ قلم روکس، آہدے خواجہ حسین کوں لکھدا پئیں شاہ، شاہ بڑے ہو سڳدے۔ جیندا نانا مصطفیٰ ہووے، جیندا بابا علی ہووے، جیندی ماں بتول ہووے، جیندا بھرا حسن ہووے، اوکوں شاہ لکھدا ہے۔ شاہ بڑے ہو سڳدے تے لکھدا ہے تاں اتے لکھ۔ وت آہدے بادشاہ است حسین۔ وت قلم روک کے آہدے نہیں خواجہ بھل ڳئے۔ حسین نوں بادشاہ لکھدا ہے۔ بادشاہ ہی بڑے ہو سڳدے۔ لکھ سڳدے تاں حسین اتے لکھ۔ وت آہدے دین است حسین۔ وت آہدے نہیں خواجہ پھر بھل ڳئے۔ ہائے ہائے ہائے۔ خواجہ پھر بھل ڳئے۔ حسین نوں دیندار لکھدا ہے۔ دیندار ہی بڑے ہو سڳدے۔ چپ کر ڳئے۔ دیندار ہی تاں بڑے ہو سڳدے، جیڑھا مسیت چا بݨاوے، او وی دیندار بݨیا کھڑا ہے۔ جیڑھا 5 روپے چا ݙیوے، او وی دیندار بݨیا کھڑا ہے۔ حسین لکھدا ہے تاں اتے لکھ۔ اتے لکھ۔ وت آہدے نہیں، دین پناہ است حسین۔ وت آہدے خواجہ وت بھل ڳئے۔ ہائے، ہائے، ہائے۔ خواجہ پھر بھل ڳئے، دین دی پناہ بھی بڑے ہو سڳدے۔ جے لکھ سڳدا ہے تاں اتے لکھ۔ وت آہدے خواجہ توں حسین دے بارے کے لکھ سڳدا ہے؟ جیندا نانا مصطفیٰ، جیندی ماں بتول، جیندا بابا علی، جیڑھا خود جوانان جنت دا سردار، بس اتنا لکھ، سر داد نہ داد۔ سر ہلاؤ یار۔ سر داد نہ داد، دست در دست یزید، حقا کہ بنائے لا الہ است حسین۔ حیدری۔ حسین محسن انسانیت۔ حسین محسن انسانیت ہے۔ پھر انسان او ہے جیڑھا اپݨے محسن نوں یاد رکھے۔ چپ کر ڳئے ہو؟ انسان بزرگو، پڑھے لکھے لوگ ٻیٹھے ہو یار، انسان او ہے جیڑھا اپݨے محسن نوں یاد رکھے۔ یقیناً اے اساں سفر کرینے ہیں، میں ڈیلی دا تقریباً 500 کلومیٹر دا سفر کرینا روز دا۔ رستے چ ویندے ہیں توڑ تک سبیلاں۔ اڄ کل تاں پتہ ہی نہیں ہے شیعہ کون ہے، سنی کون ہے۔ اساں پچھے تساں کیوں لائی؟ انہاں آکھیا ساݙا بھی محسن ہے حسین۔ اوئے ہوئے، اے جیڑھیاں ایݙیاں اذاناں بلند ہن، حي على خير، حي على الصلاة، حي على الفلاح، أشهد أن محمدا رسول الله۔ امام حسین دا احسان ہے۔ چلو ہک جملہ مزید گوش گزار کرینا۔ امام حسین دا بیٹا ہے نام سجاد، علی زین العابدین۔ بابے دی شہادت دے بعد ہتھ اچ ہتھکڑیاں، پیراں اچ ٻیڑیاں، ڳل اچ طوق، یزید علیہ اللعنہ دے دربار اچ۔ اے ویکھ کے آہدے، سجاد، اے کربلا آلی جنگ تساں جیتے یا میں؟ اے کربلا آلی جنگ تساں جیتے یا میں؟ امام فرمایا، میں آکھاں نا میں جت ڳیا، فیصلہ نہ ہویا۔ توں آکھیں نا میں جت ڳیا، فیصلہ نہ ہویا۔ آہدا فیصلہ کون کریسی؟ امام فرمایا، وقت کریسی۔ اوئے آخری بندے تک یار سر ہلا۔ امام فرمایا، وقت کریسی۔ آہدے وقت سال لاوے، وقت صدیاں لاوے، مہینے لاوے۔ امام فرمایا، نہ وقت سال لیسی، نہ صدیاں لیسی، نہ مہینے لیسی، نہ دن لیسی۔ اتھائیں تیرے دربار وچ ہوسی فیصلہ۔ تیرے دربار وچ ہوسی فیصلہ۔ کݙاں ہوسی؟ سجاد آکھے، اڄ ہوسی۔ کس ٹائم ہوسی؟ فرمایا، ہک لحظہ رک۔ کیویں؟ فرمایا، اے ݙینہہ ڈھلݨ ݙے۔ تیرے شہر وچ، تیری مسیت وچ، تیرا مولوی، تیری تنخواہ جیب وچ پا کے ہݨے سپیکر دے اتے ݙیسی اذان۔ ٻیٹھے ہو، میں کیا آکھیا؟ ݙیسی اذان۔ اگر اس اذان وچ تیرا مولوی تیری تنخواہ جیب وچ پا کے تیرے شہر وچ، تیری مسیت وچ کھڑو کے تیرے نانے دا ناں چاوے تاں توں جت ڳیا، جے میرے نانے دا ناں چاوے تاں میں جت ڳیا۔ مہربانی جی، شکریہ۔ فرمایا، اگر تیرے نانے دا ناں آوے تاں توں جت ڳیا، جے میرے نانے دا ناں آیا، ٻولو، تاں میں جت ڳیا۔ جݙلے آکھس نا، أشهد أن محمدا رسول الله، مؤذن، اس لے سجاد فرمایا، او یزید، اس نوں روک۔ ہݨ ݙس کہ تیرا نانا یا میرا؟ اے تیرا نانا ہے یا میرا؟ تیں آکھیا ہی نا، اے بنو ہاشم دا ڈھونگ ہے، کوئی وحی نازل نہیں ہوندی۔ تیں آکھیا ہی نا، پھپھی تے بھتیجے دا نکاح جائز ہے۔ تیں آکھیا ہی نا۔ فرمایا، جے نکاح جائز کریندا ہے تاں وت میرے نانے دا نام کیوں چیندا ہے اذان وچ؟ میرے نانے دا حرام قرار دتا۔ ناراض تاں نہیں تھئے؟ میرے نانے دا حرام قرار دتے۔ اور میں وعدہ کرینا، اے جیڑھے میرے نانے دی اذان بلند ہے، اے قیامت تک بلند رہسی۔ اور اس قیامت تک بلندی دا اے نتیجہ ہے کہ قیامت تک میرے نانے دا جیڑھا حلال ہے، او حلال رہسی، جیڑھا حرام ہے، او حرام رہسی۔ ناراض تاں نہیں تھئے بزرگ؟ اے امام حسین دی محنت ہے۔ توڑ تک سبیلاں۔ اے حسین ساݙا محسن ہے، حسین ساݙا محسن ہے، حسین ساݙا محسن ہے۔ یقیناً ہر اس بندے دا محسن ہے جو انسان۔ امام حسین اے دین بچایا تاں محسن بݨیا تاں۔ اور کتنا خرچہ کیتے، ہر بندہ ڄاݨدے کہ 6 مہینے دے پتر ہی ݙتس۔ ایویں نا جی، 18 سالاں دا کڑیل جوان ہی ݙتس۔ حتیٰ کہ او قاسم بھتیجا بھی ݙتس، جیڑھا 13 سالاں دا ہے۔ چپ کر ڳئے۔ جیڑھلے واری آئی ہے نا اولاد ابو طالب دی۔ چلو ہک جملہ مزید گوش گزار کراں۔ 10 محرم والی رات اکبر، قاسم تے مولا عباس پہرا پئے ݙیندے۔ صاحب کتاب نے لکھے، پہرا خیام دا، پہرا پئے ݙیندے۔ جناب علی اکبر فرمائے، چاچا، کل سب توں پہلے میدان اچ میں ویساں۔ فرمایا، اکبر، توں ٹر ڳیا، توں ہیں حسین دی اکھاں دی بینائی، شبیر دی اکھاں دی بینائی مک ویسی۔ فرمایا، چاچا جے تساں ڳئے تاں میرے بابے دے دو نقصان ہوندے، ہک تاں تساں میرے بابے دی کمر دا زور، ݙوجھا تساں ساݙی فوج دے جرنیل، جئیں فوج دے جرنیل ٹر ونڄن، انہاں دیاں لڑائیاں مک ویندیاں۔ سب توں پہلے میں ویساں۔ اکبر آہدے میں ویساں، عباس آہدے میں ویساں، جیویں پاسے نال کھڑا حسن دا یتیم۔ ہک ہتھ چاچے دے قدماں تے، ہک ہتھ اکبر بھرا دے قدماں تے۔ فرمیندن، چاچا نہ سب توں پہلے کل تساں ویسو، اکبر ویر نہ سب توں پہلے کل تساں ویسو۔ اکبر ویر، تہاݙے ونڄݨ نال میرے چاچے دی اکھاں دی بینائی مکݨی ہے۔ یا حسین، تہاݙے ونڄݨ نال میرے چاچے دی اکھاں دی بینائی مکݨی ہے۔ چاچا، تیرے ونڄݨ نال میرے بابے دی کمر ترٹݨی ہے۔ قاسم آہدے، سب توں پہلے میں ویساں۔ میرے ونڄݨ نال نہ کہیں دی بینائی مکسی، نہ کہیں دی کمر ترٹسی۔ ہک بیوہ ماء اے لحظہ رو کے چپ کر ویسی۔ ہائے، اے کربلا دیاں ماواں تے کربلا دے جوان ہن۔ اللہ اکبر، جنہاں استقلال دا ویکھ، ہر جوان چاہندا پیا جو سب توں پہلے میری شہادت ہووے۔ کوئی ماواں سبق ہی ایسے ݙتے ہن، جیویں شبیر کھڑا پاسے نال، جلدی دے نال سینے نال لایا۔ لال، تیکوں کئیں آکھیا توں یتیم ہیں؟ توں تاں میکوں اکبر نالوں زیادہ پیارا ہے۔ اور روایت وچ ملدے، امیر سݙیندے ہو نا، امیر قاسم۔ امیر قاسم نوں آخری ٹائم تک ماں ہتھ نال لقمے کھویندی ہے۔ اور نفیس کپڑے پیندا قاسم۔ اور شبیر دھپ تے نئیں ونڄݨ ݙیندے۔ روندے تئیں ہے، جنوں حسین دھپ تے نہ ونڄݨ ݙیندا، جنوں ماں نفیس کپڑے پیندی ہئی۔ اڄاں جیندا ہئی تے لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ اجرکم علی اللہ، جزاک اللہ۔ مالک دے اڳوں اے ہے عبادت۔ بھاویں جو میرے ڳلے تے اثر ہے، لیکن توں آواز والے پاسے نہیں، توں لفظ والے پاسے۔ مظلوم دا غم دل وچ ہے نا، ایں وجہ توں روندا بیٹھا ہے۔ مولا کنوں کہیں غم چ نہ رواوے۔ مالک توں سلامت رکھے، مالک دھیاں دے پردے سلامت رکھے۔ رات the time, ݙاہویں دی صبح، ہر ماں اپݨا اپݨا ٻچڑا تیار کیتا۔ قاسم ماں دے خیمے آیا، تڑپی فروا۔ قاسم اڄاں جیندا ہے؟ قاسم آہدے، اماں، چاچے دو وینا، چاچا اجازت نہیں ݙیندا۔ تہاݙے کول آنا، تساں آہدے ہو اڄاں جیندا ہے۔ چلو، ہک میکوں ویݨ یاد آ ڳئے کہ کچھی دے بزرگ لکھیا ہے، بڑا مینوں پیارا لڳدا ہے، میرا دل ہے میں سݨا چھوڑاں۔ اتھائیں تک لفظی، اے کربلا دیاں ماواں، انہاں دے حوصلے ویکھ۔ ویکھ آہدی، مقدر حسن دے ویہڑے دا، مقسوم ضعیفہ ماں دا، میری غربت دی تشنی ٻچڑا، ہݨ دیر نہ کر ہک لحظہ۔ قاسم آہدے، اماں کراں کے؟ بی بی آہدی، ہتھ رکھ چاچے دے قدماں تے، تھی ونڄ مہمان قضا دا۔ میں کہیں ویلے دی سݨدی پئی ہاں، آندے ویݨ اکبر دی ماں دا۔ قاسم، میں سیدزادی نہیں، میں بیگانے کف دی ہاں۔ قاسم میرے کھیر دی لڄ رکھے۔ قاسم آہدے، اماں حق کھیر دے بخشݨ دا، پا ݙیساں اماں مولے۔ حق کھیر دا بخشے اوں ویلے، ونڄاں ریت دے رت چ رولے۔ یا حسین، بسم اللہ کراں۔ اماں میں نا، چاچا اجازت نہیں ݙیندا۔ بی بی آہدی، آ قاسم، میں تیری مدد کراں۔ علامہ نصیر اجتہادی قبلہ جی اپݨی کتاب وچ جملہ لکھیا، میں منبر تے کھڑا، وضو نال کھڑا، مسجد وچ کھڑا، ویڈیو ریکارڈ ہو رہی ہے۔ میں جݙاں پہلی دفعہ جملہ پڑھیا نا، میں بڑا روندا رہیا۔ میں کہ واہ کربلا دیاں ماواں دے حوصلے۔ جلے آکھس نا، آ میں تیری مدد کراں۔ اڳوں جناب فروا، پچھوں جناب قاسم۔ صاحب کتاب نے لکھے، ایویں لے کے ٹریے قاسم نوں فروا، جیویں منیٰ اچ حاجی قربانی لے کے ٹردا ہے۔ ہائے، آندا ݙٹھے نا شبیر بھرڄائی نوں، ایویں تلیاں ٹیک کے اٹھیندا ہے۔ فرمایا، بھرڄائی توں میری ماں دی جاہ ہے۔ کوئی نوکراݨی بھیڄ کے منگایا ہووی۔ بی بی آہدی اے، شبیر غرضاں آلے ٹر کے آندے رہندے۔ بانیِ شریعت دا نواسہ امام ہے۔ ہک مسئلہ پچھݨ آیا۔ اے جیڑھا علامہ نصیر اجتہادی جملہ لکھا ہے، تے میں کافی دیر استقلال ویکھݨا ہے کربلا آلیاں ماواں دا۔ ایویں قریب آ کے آہدی، شبیر مسئلہ اے پچھدی آں، تیرے نانے دی شریعت اچ بیوہ دی قربانی قبول کوئی نہیں؟ ہائے، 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 میں نہیں سمجھا سڳیا۔ بسم اللہ۔ تیرے نانے دی شریعت اچ بیوہ دی قربانی قبول کوئی نہیں؟ توں جو میرے قاسم نوں اجازت نہیں ݙیندا۔ سید آہدے، بھرڄائی قبول ہے۔ وت اجازت کیوں نہیں ݙیندا؟ سید آہدے، جݙاں میکوں حسن یاد آوے، میں قاسم کوں، اتنے تئیں قاسم نوں او تعویذ یاد آیا جیڑھا بابے لکھ کے ݙتا ہئی۔ قاسم کھولا، مدت بعد ایویں آکھاں، مظلوم بھرا دے ہتھاں تے مسموم بھرا دی تحریر آئی ہے، اتے لکھا ہویا، حسین بھرا، 28 صفر نوں میکوں ملسی زہر، میکوں غسل کفن ݙے کے توں لے ویسیں نانے دے روضے تے میرا جنازہ۔ مسلمان مریسن تیر، انہاں تیراں چ کجھ تیر لڳسن تینوں، انہاں تیراں دا قرض میرا قاسم چکیسی۔ ہائے یا حسین، بسم اللہ کراں۔ جݙاں آوے روکیں نہ۔ شبیر فرمائے، بھرڄائی اماں تیار کرا۔ قاسم دی ماں قاسم نوں تیار کیتا۔ آ حسین پڳ آپ ٻنھا۔ میں ہک لفظ آکھاں، میں قبلہ وسیع مطالعہ رکھدا مصائب والے پاسے۔ ہر جوان نوں شبیر پڳ ٻنھائی اے۔ واحد قاسم ہئی جس نوں پڳ نس ٻنھوائی۔ بلکہ میں روایت اچ پڑھے، قاسم دے گریبان چاک کیتس، آستیناں الٹیس، یتیماں آلی شکل بݨا کے میدان اچ بھیڄے، متاں مسلمان حیا کریندے ہو۔ اجرکم اللہ، جزاک اللہ۔ بسم اللہ۔ میں زیادہ ایویں تحت اللفظی پڑھݨے، میں ویݨ فقط دو ہی کرݨے، میرا گلا ساتھ نہیں ݙیندا۔ انہاں لفظاں نال ہی توں روندا ٻیٹھے، عظیم عبادت ہو ڳئی ہے۔ ضروری نہیں بندے دیواراں نال ٹکراں مارن، لیکن پریشان نہیں ہوݨا۔ میں مصائب تھوڑا جیہا لمبا پڑھݨا ہے۔ جتنے ہی ٻیٹھے ہو، مولا تہاݙا ماتم قبول فرماوے، اللہ تینوں کہیں غم وچ نہ رواوے۔ قاسم نوں نا تیار کرا کے فرمیندن، عباس جلدی آ، ایکوں زین اچ ٻلہا۔ قاسم ٹرݨ لڳے، وت شبیر فرمائے، قاسم، انہاں بیبیاں دا سلام تاں کر لے۔ قاسم سجاد نوں تاں مل لے۔ ٹردا ہویا سجاد دے خیمے آئے۔ سجاد بستر بیماری تے ستا ہوئے۔ آ کے ستے ہوئے سجاد دیاں نا قاسم ڳسنیاں چمیاں۔ ہائے، ڳل چمیے، سینہ چمیے، پیراں دیاں تلیاں چمیاں۔ چمدا پیا یا سجاد جاڳے، ݙٹھے تاں قاسم کفن پایا ہویا۔ ہائے یا حسین، جلدی دے نال اٹھے۔ ہݨ سجاد نا قاسم دے جوڑ چمݨے شروع کیتے۔ جیویں باقر کھڑے ہن پاسے نا، بابا خیر دا ہے، او تہاݙیاں تلیاں چمدے، ڳسنیاں، تساں اوندے جوڑ چمدے ہو۔ فرمایا، ہاں، ہݨ اے جوڑ سلامت ہے۔ لحظے دے بعد جوڑ جدا ہو ویݨے۔ جلے ٹرݨ لڳے قاسم، تاں امام حسین کول اجازت لئی اس، قدماں تے ہتھ لائے اس۔ میرا لال کݙے وینا ہے؟ چاچا شہادت آلے پاسے میدان وچ وینا۔ فرمایا، ہے قاسم، توں شہادت نوں کیویں سمجھدے؟ موت دا فلسفہ ہی کربلا آلے ݙسے۔ شہادت دا فلسفہ ہی کربلا آلے ݙسے۔ موت کیویں سمجھدے؟ قاسم آہدے، چاچا اساں حق تے نہیں ہاں؟ فرمایا، لال، میرا لال، اساں چٹے ݙینہہ نوں حق تے ہاں۔ ایویں حق تے ہاں جیویں تیری ݙاݙی حق تے ہئی۔ چاچا وت موت دے شہد توں زیادہ مٹھی ہے۔ شاباش میرا لائق ٻچڑا۔ قاسم میدان اچ آیا، ہکل ماری اس، او ملعون، اݙے گھوڑے پاݨی پیندے پئے، ایݙے تسیاں علی دیاں دھیاں قرآن ٻیٹھیاں پڑھدیاں۔ تے میرے چاچے نوں غریب سمجھے؟ کوئی ہے تاں مقابلے اچ بھیج۔ میں حسن دا پترا، میں علی دا پوترا، میں عباس دا شاگرد ہاں۔ قاسم تعارف کرائے، ہک ٻئے نوں آہدن توں ونڄ، او آہدے توں ونڄ۔ آخر کار ارزق ملعون آ جیڑھا ہزاراں دے مقابلے اچ کلھا لڑدا ہئی۔ اس نوں آکھے نے، ونڄ اس جوان دے مقابلے اچ۔ آہدے، میری توہین ہے، میں تاں ہزاراں نال کلھا لڑدا۔ میں اپݨے پتر نوں بھیڄیساں۔ اس دے چار پتر ہن۔ پہلے ہک نوں بھیڄس، قاسم فی النار کیتے۔ ݙوجھے نوں بھیڄس، قاسم فی النار کیتے۔ جلے دے چار پتر فی النار ہوئے نا، اس نے اس نیزہ چائے، اس تلوار چائی اے۔ توں چپ کر ڳئے، نیزہ چیندا اس نوں شامیاں ݙٹھے، کوفیاں ݙٹھے، جیویں علماں آلے عباس ݙٹھے، ایویں کہیں نہیں ݙٹھا۔ سروں عمامہ لہایس، جلدی دے نال حسین دے قدماں تے رکھیا۔ آہدے، ماں دے خالی ولݨ دا واسطہ ہے، ہݨ میکوں ونڄݨ ݙے۔ ایندے نال یا میں لڑ سڳداں یا میرا بابا علی لڑ سڳدے۔ اس پاݨی پیتا ہوئے، میرا قاسم ترے ݙیہاڑیاں دا تسا ہے۔ یا حسین، میرا بھتیجا معصوم ہے۔ شبیر آہدے، عباس، توں ٹٻے تے چڑھ، توں قاسم ݙس، میں دعا منگداں، تیرا بھتیجا فتح پیسی۔ اے ملعون سامݨے آئے، اینوں عباس ٹٻے تے چڑھائے۔ شاباش میرا لائق ٻچڑا، قاسم وار کر۔ قاسم ہک وار کیتے، قاسم ݙوجھا وار کیتے۔ سید آہدے، قاسم ہݨ اچھل کے وار کر۔ قاسم نیزہ مار، قاسم نیزہ مارے، اے کمینہ فی النار ہوئے۔ تساں چپ کر ڳئے ہو۔ شبیر ٹٻے توں داد ݙتی ہے، نجف وچوں میں آہداں علی داد ݙتی ہے۔ ہائے، سید آہدے، اڄ بابا ہی ہووے ہا، اڄ تسا ہی نہ ہووے ہا۔ جلے انہاں ݙٹھے نا جو اے 13 سالاں دا تے اس ملعون نوں فی النار کر چھوڑس۔ اس لے بے غیرت اعلان کیتا ہے، آہدے بھاویں 13 سالاں دے علوی خون ہے، اے عباس دا شاگرد ہے، اے علی دا پوترا ہے، اے انج نہیں لہندا، یک بار حملہ کرو۔ ہائے، فوجاں دے بدل چڑھے، کہیں تیر مارے، کہیں تلوار ماری ہے، کہیں نیزہ مارے۔ ادھ اچ آ ڳئے فروا دا چن۔ تساں چپ کر ڳئے ہو، ہک بے غیرت نیزہ مارے، قاسم دے سر اچ لڳے۔ اے پہلا جوان ہے جیڑھا گھوڑے دی گردن تے چڑھے۔ ہائے، رکاباں چ پیر پھس ڳئے تے ہکل ماریس خیمہ میدان خیام والے پاسے منہ کر کے، چاچا میرا آخری سلام۔ جلدی دے نال حسین اٹھے۔ اور اے ہی وجہ ہی علماء لکھے جو قاسم دی لاش پامال کیوں ہوئی ہے۔ امام حسین لڑدا ہویا آیا ہے، لڑدا ہویا قاسم دی لاش تے آئے، آئے تے قاسم دی لاش پامال ہو ڳئی ہے۔ شبیر یا حسین ایویں ودا چݨدے جیویں اجڑے باغ دا مالی پھل چݨدے۔ یا حسین، یا حسین، یا حسین۔ حسین، شبیر ہکل ماری ہے، کتھے لتھا ہے میرے حسن دی نشانی ٻچڑا؟ کوئی کلی کتھاؤں اٹھی، کوئی برگ کتھاؤں اٹھے۔ چاچا میرے اتھ ڈھیرے لڳے ہوئے، چاچا میرے اتھ ڈھیرے لڳے ہوئے۔ شبیر چیندا ہے، چݨدا ہے۔ تساں چپ کر ڳئے ہو۔ اے جملہ میرا نہیں، ہک عالم دین دا جملہ ہے۔ او پئے فرمیندن، حتیٰ کہ گھوڑے دے سنبھاں تلوں ویݨ آئے۔ چاچا میرے اتھ ڈھیرے لڳے ہوئے، چاچا میں تقسیم ہو ڳیا۔ پاسے نال ویݨ آئے، شبیر راضی ہے؟ میرے ٻچڑے وفا کیتی یا کوئی نہ؟ یا حسین، شبیر سینے نال پتر نوں لائے، چا کے ٹر پئے، خیام اچ آئے۔ میں اتھائیں چھڑے دو ویݨ کرنے، ہک ویݨ میں دو ہور بھی کرنے۔ لوئی چینل والے آئے، انہاں میکوں بار بار آکھے کہ تھوڑی جئی شام غریباں سݨاؤ، غریباں دی شام۔ میں او بھی پڑھنی ہے، چھڑا دو چار پنج جملے پڑھنے، کیونکہ انہاں شام غریباں نوں چلاوݨی ہے۔ اس واسطے میں تھوڑا جہا کوشش کر رہا کہ میں، چونکہ میرے گلے تے اثر ہے، ایں وجہ توں میں ویݨ پہلے نہیں چاہتا۔ سو ماتمی ٻیٹھے ہو، شبیر چا کے میں خیام اچ آئے، ہر بی بی I ہے، قاسم دی ماں نہیں آئی۔ سید آہدے، اماں فضہ، ونڄ میری بھرڄائی نوں سݙ آ، اس نوں آکھ، آ قاسم آہدے، پتر دی لاش تے آ۔ فضہ آہدی ہے، میں ونڄ کے ݙٹھے تاں فروا خیمے دیاں قناتاں نال ہتھ ودی مریندی ہئی۔ میں آکھیا، کیوں ودی ڳلیندی؟ رو کے آہدی ہے، مینوں نظر کجھ نہیں آندا۔ ہتھ نہ پیا، بسم اللہ کراں۔ پتر دی لاش تے آ ٻیٹھی ہے، فرما، یا حسین، تیرے تے سوال کریندا، ماں سراندی آ ٻیٹھی یا پواندی؟ ہائے، سراندی پواندی تاں اس دی ہوندی ہے جیندی لاش سلامت ہووے۔ یا حسین، شیعہ ہوئے تاں ٹکڑے آئن قاسم دے، ہک برگ چیندی ہے، چمدی ہے تے رکھدی ہے، وت چیندی ہے، چمدی ہے، رکھ چھڑیندی ہے۔ بی بی زینب آہدن، بھرڄائی کے ٻیٹھی ڳولیندی؟ رو رو کے آہدی ہے، ٻیٹھی برگ ڳولیندی ہے۔ ہائے ہائے، وہ چہرے دے منہ پتر دا چمدی ہامی، میکوں نہیں لبھدے رخسار قاسم دے، تائیں ݙٹھے ہن برگ۔ ہائے، بسم اللہ کراں، بی بی روندی ٻیٹھی ہے۔ تھوڑی دیر دے بعد ہکل ماری اس اماں فضہ، عباس بلا۔ قبلہ جی، جیلے عباس آئے، بی بی آہدی، عباس، ہک واری میرے قریب آ۔ عباس قریب آئے، رنی ہے قاسم دی ماں، رو کے آہدی، استاد معظم، میݙے ٻچڑے دا بائے خاک تے سبھا رڄ نال۔ بی بی آہدی ہے، ذرا ڳنڈھڑی کھول۔ ہائے، کہ ویکھ تاں سہی، ہائے، او شاگرد دی لاش دا حال ہے۔ آہدی ہے، عباس، میرا قاسم تقسیم۔ یا حسین، یا حسین، مولا ماتم قبول کرے۔ ضرورت ہی نہیں مینوں زیادہ پڑھݨ دی، سوہݨا ہو ڳیا پرسہ۔ چاہنداں جیڑھے مقصد واسطے ہک جملہ ہور پڑھ چھوڑاں۔ قبلہ جی، بھرا مارے ڳئے، پتر مارے ڳئے، مہمان مارے ڳئے۔ او ماتمیو، ڈھل پئی دہویں دی، دیگر گزر ڳئی۔ اینوں شبیر دا سر تن توں جدا ہویا، اینوں بے غیرت اعلان کیتے، آہدے لوٹو تبرکات، علی و بتول کو قیدی بنا کے لے چلو۔ ہائے، آل رسول کو، توں چپ کر ڳئیں، بے غیرت فوجی گھوڑیاں تے چڑھ پئین، توں چپ کر ڳئیں، ایویں لٹیندے آئے جنہاں دا وارث ہی کوئی نہ ہوئے۔ ہائے، فقط لٹیندے رہے نہیں، میں ضمانت نال پیا آہداں، شامیں غریباں نوں، ٻچیاں نوں مریندے آئے۔ ماواں چپ کر کے ݙیہدیاں رہیاں، آہدیاں تہاݙے چھڑاوݨ والے۔ یا حسین، بسم اللہ کراں۔ قبلہ جی، بسم اللہ کراں۔ لٹ دے بعد انہاں خیمیاں نوں بھا لائی اے، ایویں لائی نے جیویں شکاری جنگل نوں لیندے۔ علی دی دھی، بھرا دے یتیم کٹھے کیتے۔ ہائے یا حسین، بھرا دے یتیم کٹھے کر کے ہک ٹبے the gate نال ٻلہائس۔ ہکل ماریس، اماں فضہ، توں میرے یتیم سنبھال، میں اپݨا بھتریجا چا آواں۔ حمید ابن مسلم روایت کریندے، آہدے جیلے خیمیاں نوں اڳ لڳی ہوئی ہئی، میں ݙٹھا اے ہک بی بی ہے جیڑھی خیمے چوں ویندی ہے، او ادھ پچھاں ہٹدی ہے، بھا نہیں ونڄݨ ݙیندی۔ آہدا ہے میں دور توں کھڑا ہم، میں ہکل ماری ہے، بی بی کوئی قیمتی شے رہ ڳئی ہے، چھوڑ ݙے۔ خیمے نوں بھا ویڑھ ڳئی ہے۔ مینوں آہدی ہے، تینوں کیڑھا پتہ ہے جو میری قیمتی شے کیڑھی رہ ڳئی ہے؟ آہدی ہے، جلدی جلدی نال میں ݙٹھے، ہک بیمار نوں کنڈ تے چائی آئی ہے۔ رو کے آہدی ہے، شبیر تیں اکبر چایا، او ٻہوں اوکھا چایا مشکل میں سجاد۔ بی بی آہدی ہے، تیں سائیاں، سوہݨا لڳدا ہے ماتم۔ آہدی ہے، تیں سائیاں کڈھ کڈھ، ہائے ہائے، وہ چایا ہا میں چایا وچ بھا دے۔ یا حسین، ہک ویݨ ہور، بسم اللہ کراں۔ اینوں اے منظر، بھرا دے یتیم کٹھے کیتے، ہکل ماری اس اماں فضہ، سڑیے چوب چا۔ مینوں اڄ پک لڳے جو اللہ میری آواز عباس طرح کیویں بݨائی ہے۔ میں بھرا دے یتیم سماوݨے، پہلا چکر ولی الحافظ والحفیظ، سم پو، تہاݙے سماوݨ والے ٹر ڳئے۔ ہکل ماری اس عباس، بھیݨ پہرے دی ݙیندی ہے۔ ہائے یا حسین، یا حسین۔ عباس دی لاش تڑپی ہے، آواز ہے، پابندیاں کھا ڳئیاں۔ یا حسین۔ بسم اللہ کراں، مک ڳئی مجلس، ݙو ویݨ باقی، بسم اللہ کراں۔ پہرے ودی ݙیندی آئی، فضہ دا ویݨ ہے۔ آہدی ہے، بی بی او ویکھ، وت کوئی لٹݨ پیا آندا ہے۔ بی بی آہدی ہے، ونڄ اس نوں روک۔ اس نوں روک، اینوں آکھ میں سر شام لٹی ڳئی ہاں، میرے کول کوئی شے نہیں رہ ڳئی۔ قبلہ جی، جیلے ݙٹھے تاں شمعدان ٻلدے آندے آئن، فقط ہک ݙو نہ ہن، کافی عورتاں ہن۔ اے کون ہئی؟ اے حر دی زوجہ ہئی۔ جیڑھے ویلے شام ہوئی ہے، کجھ لعین کٹھے تھئن۔ ہک آکھے، یار، جنگ مرداں نال ہوندی ہے۔ ہائے، اے ٻچے جیڑھے ترے ݙیہاڑیاں دے بھکھے پیاسے ٻیٹھے ہن، انہاں واسطے کوئی شے بھیڄو۔ ہک نوں آکھیا نے، توں لے ونڄ۔ آہدے، میں کیویں ونڄاں؟ ماء ݙیہدی رہی ہے، میں تیر مریندا رہیا۔ ٻئے نوں آکھیا نے، توں لے ونڄ۔ آہدے، میں کیڑھے منہ نال ونڄاں؟ میں اوہو تاں ہاں جئیں اکبر نوں نیزہ مارا ہے۔ ہائے، ٻئے نوں آکھیا نے، توں لے ونڄ۔ آہدے، میں کیڑھے منہ نال ونڄاں؟ منتاں کریندی رہی، میں در لہیندا رہیا۔ آخر حر دی زوجہ نوں تجویز کیتا نے، کجھ بھنے ہوئے داݨے، ہائے، کجھ کھاݨا پاݨی لے کے ٹر پئی حر دی زوجہ۔ تازے احسان سیداں تے خالی نہ ونڄسی۔ اینوں حر دی زوجہ مکاݨ دی شکل اچ آئی۔ جیلے فضہ ݙسے کوئی لٹݨ پیا آندے، بی بی آہدی ہے، اینوں روک، میں لٹی ڳئی ہاں۔ جیلے فضہ ݙسے، بی بی اے مکاݨ پئی آندی ہے، علی دی دھی ٹری ہے۔ حر دی زوجہ آہدی ہے، بی بی، تیرے حسین دے وݙے ارمان، تیرے اکبر دے وݙے ارمان۔ بی بی آہدی ہے، حر بھرا دی دھی بھئی، بی بی، تیرے حر دے وݙے ارمان، تیرے پتر دے وݙے ارمان۔ مکاݨ ہو ڳئی، آہدی ہے، بی بی، مویاں نال مر کوئی نہیں ویندا۔ ہائے، اڄ جو تریجھا ݙینہہ ہے، اے چھوٹے چھوٹے ٻچے پیاسے ٻیٹھن بھکھے۔ بی بی، میں کجھ پاݨی وی لے آئی ہاں، کجھ کھاݨا وی لے آئی ہاں۔ بی بی آہدی ہے، پہلے ݙس، اے کیڑھے دریا دا پاݨی ہے؟ ماتم کرݨے سر چاویں۔ آہدی ہے، بی بی، فرات دا پاݨی ہے۔ آہدی، اسے فرات دا پاݨی ہے جتھے میرا اصغر پیاسا مرے۔ ہائے یا حسین، بسم اللہ کر۔ جیندا بھرا تسا مارا ونڄے، او بھیݨاں پاݨی نہیں پیندیاں۔ ہائے، اس لے آہدی ہے، سجاد، آ ماں نوں آکھ پاݨی پیوے۔ چھوٹے چھوٹے ٻچے نے۔ بی بی آہدی ہے، سجاد، میرا جو حسین تسا مرے۔ اس لے سجاد آکھے، اماں، آ میری انگلی دے درمیان ویکھ۔ او شیعہ سنیو، جیلے بی بی ݙٹھے، کوثر دا کنارہ ہے، حسین پیاسا کھڑے، پیا حسین۔ بتول جام چا کے آہدی ہے، شبیر پاݨی پی۔ شبیر آہدے، اماں میری بھیݨ پیاسی ہے۔ تڑپ یا حسین، تڑپ کے آہدی ہے، حر دی زوجہ مینوں پاݨی ݙے۔ او میرا حسین، یا حسین، میرا حسین اڄاں تئیں پیاسا کھڑے۔ یا حسین، جیلے پاݨی آئے، قبلہ جی بسم اللہ کراں، پاݨی آئے، بی بی آہدی ہے، کتھے سکینہ؟ سکینہ کتھے؟ سکینہ قریب آئی ہے، سکینہ آ پاݨی پی۔ آہدی ہے، پھپھی اماں پہلے تساں پیوو۔ بی بی آہدی ہے، میرے نانے دی شریعت ہے، میرے نانے دا فرمان ہے، جیڑھی نویں شے گھر چ آوے، پہلے چھوٹے ٻالاں نوں ݙیویندی ہے۔ او ماتمیو، جام تاں قبلہ لے لیاس، لیکن مقتل والے پاسے ٹر پئی حسین دی دھی۔ بی بی آہدی ہے، سکینہ کن ویندی ہے؟ آہدی ہے، پھپھی آپ دا آکھے، جیڑھی نویں شے آوے چھوٹے ٻالاں نوں ݙیویندی ہے۔ آہدی ہے، پھپھی، سب توں چھوٹا میرا اصغر ہے۔ آہدی، اصغر آ، یا حسین، اصغر آ، آ پاݨی پی۔ ماتم حسین، ماتم حسین۔